الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين سبحان الله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وقال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين معزز سامعین کرام جی ہاں کہ تماسا سبنی کے معلومات اج رئیس شادی خان جمالی ان جا بھائر بچڑا پٹڑا سبنی گرجی کرے مجھے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جے آمد جے خوشی میں اللہ جے پاک قرآن کریم سونے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم جے درود جی محفل سجائی ان سونی محفل میں اللہ جی ذات بابرکات تواں اسا گنہگارن کے بھی اچن جی توفیق عطا فرمائی انشاءاللہ تعالی جے سونے کریم رب تواں اسا کے اچن جی توفیق عطا فرمائی او مٹھڑو کریم رب تواں اسا جی حاضری بھی پانے بارگاہ رب العزت میں قبول فرمائیندو تواں اسا جے کے آیا ہوں اللہ انہن جا بھی بیڑا پار فرمائے چھڈیندو تواں سا خصوصاً اہل سنت کوشش کرنا ہوں تا کہیں سونی نسبت جو کو سہارو وٹھوں ایو ان کرے مونجا دوست جے کنے ان بنگلے جی جے کا زمین ایہا بہن گوٹھ جی زمین بھر میں جے کنے کا مسجد آہے تا ان مسجد جی زمین بہن ہی گوٹھ جی زمین ہن زمین تے بھلے ماربل لگی پئی ہوجے سب کو پانچ بوٹ سا گھمدو پھرندو ان کے کوئی کچھ نہ چوندو خود بھی برو محسوس نہ کندو مسجد شریف جے کڈھن کچی مٹی جی ٹھہر ہوجے پر کہ ماں جے لال میں طاقت نہ ہے تو بوٹ کھڑی ائی مسجد میں گھمدو وتے چھو موجا دوستو زمین ساگیا گوٹھ بھی ساگیو ان مسجد جی اتری اہمیت چھو ایکڑو ہی جواب ملیو تے ہن جی نسبت بنگلے سا ہے ان مسجد جی نسبت اللہ جے گھر جے نالے سا ہے یعنی شیوں بھلے ہک جڑی ہو جن پر عزت ائی عظمت ائی مقام مرتبہ جو کو ملندو ا وہ شے جے کرے نہ پر نسبت جے کرے ملندو ا کہ جے کرے ملندو ا
نسبت جي ڪري ۽ توهان کي اڃا سولو ڪري سمجھايان جو تج ٿورو کليل ميدان مليو ا دل چوي ٿي ته انشاءالله توهان دوستن کي کولي کولي رب جو قرآن سمجھايو مديني واري جو ميلاد جو شان بي سمجھايو سبحان الله مونجا پيارا دوستو کائنات جي اندر جترا به انبي آيا انن کي ڪهن نبي بنائي موڪليو چو مونجي الله ڪهن نبي بنائي موڪليو وري ڳالهايو ڪهن موڪليو اللہ ان تمام انبیاء کے جے کہ امتوں اللہ تا فرمائیوں اوہے انسان کہ پیدا کیا گل ہیندو تڑا ڈو مزو ہیندو اللہ جے ذات پیدا کیا ہن جے کہ اللہ پیدا کیو اوہے اللہ کے پیارا آہن یا نہ ہیں اللہ کے پیارا ہن تھوڑو رگی مجا مسلمان بھا ان پانجے ذہن کے حاضر کرے سوچن شروع کر تے اوہے انبیاء بھی اللہ موکلیا اوہے امتوں بھی اللہ موکلیو یقینا حضرت نوح علیہ السلام جے امت میں بھلا بہ ہوندا ڈھلا بہ ہوندا حضرت ابراہیم علیہ السلام جے امت میں نیک بھی ہوندا گنہگار بھی ہوندا ہر نبی جے امت میں نیک بھی گنہگار بھی مجھے مدینے جے میر جے امت میں تواں سا نیک بھی گنہگار بھی ہن تھوڑو رگی جے ماں توکھے پلاٹ ائی مسجد جو مثال دینو اے مسلمان حضور جے امتی ہوجن جو ہی اعزاز محسوس تا کر جترا بھی انبیاء دنیا میں آیا انہن جے امتن ماں کہیں بھی امت کے اللہ ائی نہ چیو گنہگارن کے تے چھڈ پر نیکو کارن کے بھی اللہ ائی نہ چیو تا ابراہیم تجھی امت ڈاڈی بھلی آ اے نوح تجھی امت ڈاڈی بھلی آ اے کلیم اللہ تجھی امت ڈاڈی بھلی آ نیکن کے بھی اللہ ائیں نہ چیو مدینے وارے میر جے اسا تو گنہگارن کے رب چیو تا کنت مخیر امت مجا محبوب تو جڑا ڈاڈا بھلا سبحان اللہ جاگو تھا اللہ جے ذات با برکات پاک قران کریم جے اندر فرمایو اللہ جو قرآن ہوا جے میں شک جی گنجائش چو شک جی گنجائش شک جی گنجائش تے نہ ہے پر جے کو شک کرے ان جے ایمان جو باقی حصہ موجود ہی نہ ہے سوچ مجھا دوست تے جدے اللہ جے ذات با برکات سنے مدینے جے میر صلی اللہ علیہ وآلہ وسلم جے تو سا امت کے چے محبوب کنتم خیر امت محبوب تجی امت بھلی ہا اچو تما سا گڈ جی اللہ جے دربار میں عرض کیو مولا اسا کے تے پنج لچھن جی خبر ادا سب کے خبر ہا مکھے بھی خبر آ تواں کے بھی خبر آ اسا کے پنجے کردار جی خبر آ اسا کے پنجے عملن جی خبر آ مولا تو تے پاک قران میں ہڈو اعزاز دینو آ اسا کے تے حیا تو اچے اسا تے ان اعزاز جا لائق نہ ہوں نیکوکار لائق ہن بھلارا لائق ہن ولی غوث قطب ابدال لائق مولا اسا جا تے چارے پلان دے چک میں ہن مجھے رب ذل جلال جواب دینو ماں خدا معتبر تو کے تھو رہی تھو دسا تجھے کرے اعزاز تو رہی دنوا ماں خدا ہی تحفہ تو کے دنوا جو تو کلمہ پڑھیو ات لا الہ الا اللہ محمد رسول اللہ